kulan wacan oo wanaagsan idil ahaan tim ba ikhyaarta hawada nagala xidhiidhay waa mar kale iyo barnaamijkeena faaqidaada wararka qodobada aad wararkeena ku maqli doontaan waxaa ka mid ah wararkii ugu dambeeyay xaaladda cakiran ee siyaasadeed ee ka taagan dalkaasi etoobiya aqoonyahanka dalka etoobiya ayaa ka digay xaaladda dalka etoobiya iyo waddada uu cagta saaray iyo gebi ahaanba ra-iisul wasaaraha dalka etoobiya oon gebi ahaanba aan ka garaabaynin baa layidhi xaaladda colaadada ee dalkaasi ka taagan iyo gebi ahaanba diyaar garowga iyo kala miirashada iyo kala guuridda ka socota dalkaasi etoobiya gobolka tigray siyaasaddu way cakiran tahay gebi ahaanna waxaa laga baqayaa tigray inay ku dhawaaqaan dowlad ka madax bannaan dalka etoobiya iyadoo maalmihii ugu dambeysay ee aqoonyahanka iyo waxgaradka iyo siyaasiyiinta tigray ay sida onlineka ama gebi ahaanba zoomka ay ku wada yeelayeen wadatashi qaran oo gebi ahaanba deegaankaasi lagu wajahaynayo dowlad deegaanka soomaalida siyaasad weyn ayaa laga karkarinayaa maxaa ka jira in madaxweynaha deegaanka soomaalida mustafa maxamed cumar lagu qanciyey gebi ahaanba kursigan inuu wareejiyo kuna wareejiyo wasiiradiisa mid ka mid ahaa gebi ahaanna uu isbeddel weyn soconaya iyadoon ogsoona in madaxweynaha deegaanka soomaalida waa iyadii ugu dambeysay inuu socdaal ku maray dalalka reer yurub qodobada kaleed wararkeenna ku maqli doontaanna waxaa ka mid a wararkii ugu dambeeyey jubbaland khilaafka dowladda soomaaliya iyo maamulka jubbaland oo cirka isku sii shareeraya jubbaland oo diyaarisay kumanaan ciidamaha oo ay ku geynayso deegaanadii dhowaan ay ciidamada dowladda federaalka soomaaliya ay qabsadeen iyadoo halkaasi uu ka soconayo duulaanaad u ballaadhan dowladda soomaaliya ayaa sidoo kale axmed oo mar kale digniin culus u dirtay kuna sheegtay hadduu tallaabo isku dayo xabad ahaa inuu jawaab culus la siin doono uuna mahdin doonin iyadoo sidoo kale si weyn looga digayo qodobadaas iyo qodobo kale oo faahfaahsan ayaa warkeenna ku eegaynaa barnaamijka waxaa igala qayb galaya saaxiibka faragod faragodow ee soo dhowow waxaan tagaynaa dhanka iyo addis ababa caasimada dalkaasi etoobiya sidaad ogtahayba etoobiya dagaalo halaaga ayaa ka socda oo jahooyin badan ka socda siyaasad ahaan dalku ma degano dalku waa dal colaadeed muddo dheer colaad ku jiray qoladan talada haysana waxaad moodaa inayna u dhimrinaynin dalka aynana tanaasulaynin waxa socda iyo dhaqaale burburka iyo kala guurka socdana inayna si fiican ayna maxaad moodaa tooda oo keliya ay arkaan bal aqoonyahanka etoobiyaanku way ka digeen waxay leeyihiin dalku ma indha quruxsano etoobiya maxaa soo wixii ka jiri jireen ma socdo maxaad aqoonyahanka soo kiciyin etoobiya horta ma indha quruxsana waadna la socotaan oo dhaqaalihii etoobiya de dhulkuu galay oo dhaqaale hadda maanta waxa weeye etoobiya ay leedahay ma jirto waxaygu maqaalaa in waxa weeyaan hadda kadib loo bedeli doono mushaaraadka 2 biloodna la qaadan doono ama 3 bilood la qaadan doono bila dhexda laga bixin doono wax allaale wixii shaqaale dowladeeda ee deegaanada dalkaas etoobiya ka kooban yahay ama mushaar qaataba iska dheh xaalada marka waxaa kusoo hagaagaysaa abiye wuxuu galay dagaal siyaasadeed buu galay wuxuu arbac isku siiyey dalka eritrea wuxuu la dagaalamay dagaal siyaasadeed la galay dalka maxaan ku dhahaa suudaan soomaaliya ayaa haba sheegina waxa weeyaan waa tii xaaladdu ay sanadkan oo idil ay 2024 cay iyo wir iyo ay taagnayd weeye waddamada reer galbeedka oo diidanaabka biritaanka brikis iyo waxa weeyaan siyaasadda abiye axmedba labaduba waxa weeyaan iyaguna aad bay uga soo horjeedsadeen world bank iyo imf labaduba cunuqabateyn dhaqaalaha ka jiro waxba lama siinin wax deeq iyo wax dayn iyo midna lama siinin xaaladda etoobiya marka waxay maraysaa horta meesha ugu dambeysay bay maraysaa haddii bahay kuusa mogol yahay dhawaan waxaa jirtay shir ballaadhan oo addis ababa ka dhacay oo xisbiga e b b isugu yimid xisbiga barwaaqo oo looga tashanaya xaaladda dalka etoobiya waxaa laisku waraacay oo laisku waafaqay in xaaladda dalka etoobiya ay tahay ama meesha ugu dambeysay ugu xumad ay maanta marayso dhaqaale ahaan bay maraysaa siyaasad ahaan bay maraysaa waxay maraysaa shacab ahaan bay maraysaa waxa weeyaan meel waxaa la yidhi etoobiya maanta u fayow muddada uu joogay ma jirtaa la yidhi abiy axmed intuu joogay abiy intuu joogay nimankii ormada ahaa waad garanaysaa walalahaa waa la kala jibiyey maxaan ku dhahay owele loodhan jiray bayaan ay soo saareen ayaa waxay ku sheegeen waxyaabaha aan la yaabo waxaa ka mid ahaa oy runta ka sheegeen waxay dhaheen abiye axmed hadduu bosishinka ra-iisul wasaarenimada ka tago etoobiyo dib dambe usii jiraysa ama etoobiyo meesheedii loogu imaadaa etoobiyaanimadeedii iyo qaabkii ahaan jirtay waa habeenkii xaalay uu tagay waa la kala dhintay bay dhehen waxay kasoo bilaabeen amxaare kasoo bilaabeen benishaanguul iyo walayti iyo waxay ku xujiyeen ma garanaysaa shucuubta koonfureed iyo gambeelle ay ku xujiyeen qolo qolo maanta dabka ka qaadanaysa oo etoobiya ma jirto ma jirto nimankii amxaare la odhan jiray odahay soo goosteen waa kuwan dagaalamaya gabdho iyo wiilalba waxa weeyaan wax ay dhaafahayaan ma jirto dagaalkooda wuxuu noqday
dagaal la yiri hadii amhaara maanta lagaga guuleysto dagaalkaasi 100 sano ee soo socda geeska Afrika iyo ummada iyo ummadihii ku noolaa ama shacabta Itoobiya ma raaci doono. Marka waxa weeyaan Abiye Axmed iyo dalka Itoobiya meesha ku waqdo waa meesha laga arrinsanayay barwaaqadiina balaayo isu beddeshay. Xisbigii barwaaq wuxuu isu beddelay xisbi balaayo isu beddelay. حزبجي بلاي اسوب الدري وين قرتي بركة مهمة دو حوية مهمة دو حوية يتوب يصير المكوسي ولا جوج دون تام سوى لوكال تالين دونا رجال بيتكو قارب هذا ما أنتوا حيليهين أو جرايدو دو قريان نمان كان هاللوكال تاليو وين قرتي صوبتو نمان كان هذا تكريج إيه وحوية وأردها يجون يسوتاج وأردية تكريج ودكتو هاي هذا وحير بالنا كنا واقعان بس بربي بحتى سبستمبا وحير بالنا كنا واقعان جون يسوتاج ويتوبي أنت ذاك لا يجون يسوتاج تاجان بيرهبالنا كنا واقعان وحيدو وحوسو قال إذا ما دي وفرها بدنا بوسو قال ولن كحد كسودان أي كلام وداجان بي أقصو قال تكريجو هذا ما أريمها صعد الوحي كسو جاجها يعني حل حالته أي كحون تاي حزب جبر واقعي هو جامية ذلك إيتوبيا لما أنا جرنا يو نين كلو مك عبشة دم إيش كده ما يدوره حالته إيتوبيا سادة الحمد لله جنبوشي وحوي الحزب جد أحد يسال صفي عن وحوي وفلان قيي وأحرق بقى سوق عن قاعد جرو اللي ما جرنا يسال إيتوبيا نمدي أضع إلى هاي أضع إلى هاي بتاعن تاي دول دكان نذا محن قد أسير دول دكان كسو مالي دي قارب فربضنا ما كلا أقولها بشر لك هو أنصار لابن دونا دغلا دي حقنا ودحيين حقا قفانا يملا ترجع إيتوبيا هل كيسي أيو كسي سعودا دول دو واحد قول أهم مقارن لكن دي ويرا رب بضم بيقاضي أو عرق يقول الله يكون دونيسي إني مقالو ينكي وويناني مكان أي كواب سيدين أي دب أي أو قبصته ما دعبا نمكي لقا قول أي سنواي أبي أحمد الأور جير وصو ساري إنو ديار إيه حي وضا حضل يقوم يد أحمرضو أيد من الدجال كان جزء كتير بتاعه ده يقول أي مكان ويد كل جدو الدجال كينو تمت بلعنا يقوم يسوب الدلال ونو قوم يد رمضان أي مالن كسر كمانان ماليزيا ده هلا يفرن تجسو والله قوم يد أحمرضو هرتو ونمن أباسيني اللي جاده أباسينيون تونا ونمن كهرتو دل كيتو بحكومة شر مدرر بيسو حكومة هين مدرر بدل كيتو بأي كسو تلين هين مدرر بما قرن إساء إيتوبيا أي بين إيو بربوغاندي إيو محان كودا دي بيه كوسو موغول يهي إيو عقابضا إيو دباتي إيو كوسو هايين حدنا ماان تاوي آمين إلا أيين واقي هورانا مكرا بسينة تسكو هايين صدن كسنة سوح حكومة هايين تي بيلف أيي بقدر القادنا يا لكن هذا وحين قط كدر ودي بدلوا لحد سنة وجود بيسي مركي أي لو رجعنا من كان لقوم مجعابه مركي لو رجعنا من كان اللي يده هذا أرامضو مركي لو رجعنا أيه ثلا فرق بحذي من كل أورن جري أم حاردونا وهاي غير سن لقيه من كي أيه الدين تأيوه لكن كودي يا جبرنا قروح البطن يعني جميس النوع وجود بيو دوني الصامرة أي كهيان إنا ما أنت حكم كأي أي لو رجعنا يهرت آمين لأيهين أنا توي أنا تكنت إنا يدقال كوكل هروايات أيق يا أرمان اسمها يا وهذا هذا بعد بردوان لوجو باقي إن بل بدأ قوم يدود قوم هانا يهو الشيان ولوجو كلا تري اسم فهم هيان رجع سياسيين تي هذا قومي دام حارد كسر جدي قد سوي شغنا ما هذا رجع خضوع هيا هدي به يكون سمو أقول يا هاي برنامج كان هذا السعودي دول دوده رجع اسكو فهم هيان معه مركا وحويان ونقدر نقول يتوبي ماشي كده بس وما هتصنتها وحتى من عندنا كأي دولة دجان كصومالي ده حقا أي شيء جي إن مدحوينها دجان كصومالي ده مصطفى محمد عمر وايدي وجود بيسيب السعودة الله بحنا جي ودلك دي بدي س وام ببحي أما السعودة الحكومة ريا دلك الله يقانو إسكندنافيا كا إن مدحوينه وقرشيال ووين وحقا سكسو حرنا جي يلا إمام مدحوينه دوان وجوري دور الجبهان بطن كاسي يا دلك راديو جارهان دلك إنجليز كا إن يو كي وآدي دورو حقا أنا وبدل دور مدحوينه هنا لأي حكتو لا بحق بصوب بحياة مد وحيلة ده مدحينه أسرع اقتصادي إن جبي أهم بقى سياسة ده وكفر يستو ما دام اللي حسنا وصوب عمره يدور ديان كصومالة سياسة ده بدن وقاد قد بدن وديان كاسي ده وانت وجوه يقولي وصوب مري ديان كصومالة ويا سياسة ده اسمت قاد وقاد قد بقى تبدن وقاد منافقات بدن اي تهي ده يتوب بينا اي تهي مدى وحلا لو داقة للاقة يبسان ايو ننكن ويا نين اقوينيه هنا مركز ورانا ده قربها ان بدن سو جوغي حتى وحالي مصطفى أسرع جو عن صدي إنه بعشر إسكب بدله ونصيصين يا هذا لا يمكن يمشي كوب بحلها ونصوت ديار سنة جاي سكر الحجوا حاليين على هذا الأسبوعي مثل أنك يفضل عالك أو أها نور جرو هراء إسكود معارض دعوين كود بيان
سيف فدرال فدرال فود اسلاك جالان او دعوين يا برامج لقى السمي امام الكيس يا دوكيومنتي يا مسؤول وش يا عرابا مركب من الحيوانات ده نحن سيري بالليري وربهاش اساس كوزي الجيز مركب وقدر بس عبد ايله وكلا هذا يعني حبسي قالتي اتسوق يا لو قلت حابنا ايضا النبض او يوتيوب انا غير ايضا اسكين ابو حبله بس عبيك فرق اي ربعنا وحكوا الفرق دو حقوق بدن با استبيا لا مصطفى حق يساها حلو نص شيء وهذا نص سعوده برامج كده لو بدل بلد يرنيا يمد اسغا جوان سدي قرش على ذكر وقت سوى قيم درت وحاس يا هولها سبحان هرت حقت المحكة جرى إسلام حزب بي بي وبرميديا سوق لي عليه هرت وحالة المابا يا مصطفى محمود عمر إنه أقول دون دلك إنجليزك هاي برنامج جدا أنا إنه ولا بوكو جدا جري أو حوله هي برنامج كي وح برشلا يانسي وضن دونا وين قرته نك المدلل حسنا هذين تدو بس أنا هذا كوسي سقي سبع أيوم مدحوينا كسو هدول دكان كسو مالدة وين قرته ضد فرب بدن أو دور ديجان كسومالي ده آه إيوه وحجاب فرب بدن وخلاص أنا هو سميجي وحجاب كلو أو خلاص ده هين أو دي ومسيدي ومبدحويرة تلعبوا يكو قاعد لها نلاقي في لهين هو سميجي هاي كل حمان إيوه يا صاحب الله بده بقولي وين قلت لكن أريد أن هذا وحوب موقتها أرين دب آه إنه كتجي دونه دوان سعسيل دونه مد أي بي بي ذو أي وضعتنا اللي جوب بدري دونه إن كاستو اللي هي لبنان بقى مد بقى مد ومبدري دونه أو مد بقى لوس في بدنه من أسرع سكور هي يوم مصطفى الله وطه أو مصطفى أولا مد مصطفى وضع وانه وحوي الدجان كل جوب بقى أمين كراني كاس وهنك وزير محتويه ووزيرك محتويه كده قال حكم من يد حيان مالين ما يدقال حكم أنا شخصيا كمان بده حيي لكن إن دجان كل جوب أمين كرما حد يدك دجان كنوا يوضع كرنا يعني هاي من دجان كل جوب أمين كرو ما هم محتويه كل جوب أمين وانا كلا وانا كان حسين قاسم الأخرين أصلا نقضي هو جان كان بتجلي هذا هو جان كان لقيت كأو وده بدن هو جان كا هو جان كان بتجلي هذا كل جوب أمين وعي هاي والله جاك قاضي هذا رم الحتويه بقى كل جوب أمين ليه هاي مركز نين كاسي نين ديجان كل جوب أمين كرو ماها ماها هي وحسين قاسم وحسين قاسم هاي نيرو وحويا دهان أن وينين لكن مسكح دي سيا قونت يسوع عن حماين وإنه هو اللي يده يا ميسك سار يا ميسك سار هاي مركز نين كاسي إنه مدحوينا كان لقه هاي أيي وبدن توان الصورة قلدي عبدي وري مسكوة ذي كرا ومدن يا مصطفى قويانا خبرتي يا سداد لها ورر كسوق قال يجها ورر كبناء ديان كسوق عيل لحد سنة ما تدوي سنة قدم بيسي يبي حسين معارض كأس لسه مرن عبد هو الدول قادم أقول إيه هاي إلا ديان كسوق ولا سيده رماها ديان كسوق مالته وحاجة معارض بجوا معارض وحاجة خبرات بدن بجوا ومعارض نميسة الكوات كادم بجوا جوس أقله سأور الكوات ألف وكله وده قدر سكر سرايسة مالك استكاس وقليه يا جوا ورنا نقول بكون عافية حب عن تهي إن أنا أوردنا الدور كله جلينين سياسة الديانك من نمدنا نسكو هذا مصطفى اللي حدا السنة حيل قال لي إن ديانك تحس ده على خلعه وعيدا أها أما عيدا عارض أنت لا أساسه وعيدا دولة لا ده على مو أما إن الجماعة الدور كشو ده كنديب لوجو ما هذا هو ده عبد لي حوي تيبي فايدة كوجو ما دين إن ده كنديب لوجو ما ده يقول لي مصطفى أنت هسي أد با لوجو أمانة يا لوجو هم بليانة يقولي بنا هدو أسوأ كتب الديانك أسوأ أورور كدل عن دنا دب لوجو ده بعدين أورهيل بتاعير سنتين وأرن قولة إن بضم مصطفى حتى يتوبين ويكو على دنيا صوت أحمر الدور كدي وقول لابتي جمهد دودي ورمضة دي وقول لابتي تكرهي بقى قو أي برام يتوب نو يكلا زعوتي بريشان قول بقى دقال هذا كان عجم هذا لقاء الواقعي نبوك بقى حتى جمهد يا شيء صومالي ده بس عفر جمهد بيلاد هاي صومالي بس جمهد يا لان مصطفى قال قو على دنيا إنه ممكن أنه ويرارو ما لاحظوا يحيرو لأن يرى ده يكوة تاكرتنا دورك أي قلان ويدي بقى دين كدعدو لكن مصطفى انت صنعوك قاشاماني مركز توحولا ولا ليالو عن ميسكو هالسكون مانو وروحي نلقو دي باتي ينا ديبا قلنا قانا وحي نلقو تاقريني ينا ديبا قلنا بنا عبدي هرى مكولات هاي انو معارض يا محافظ با ودي مريني هرطا ارنتان معارضة دولو ديغان كالصومالي دي انا يقرق قاتان او يدبو ديبو بلابان مستفى وح كيب ما هاينا وح شعب كيب مدبوها هاي وقال لسعوتين او ديغان كالصومالي دا طبعاً كيسانة وجودن بيجي إيه إن نعم كي حكم قاعد يلاقي مركي تيب بلفت وشرتي ده كأد بلود نبات هي ده كوا النف قبته سنين مركي لحد سنة أما تدور عن سنة ده كوا أما محافظة هذا أما معارضة هذا يجا دون ينفس إنا يسكن في سنة وده كوا حويا حريقا يبلايدا يدل كان يبعن يبارتان كان يهنشبادا إنا يكن في سنة ده كادون هي dadkuna way ka nafiseen wax mustafa uu wato gaar ah qorsho ah ama siyaasado program wala saar dadka ma jirin ba madde mustafa wuxuu awooday inuu ciidmiisa oo kale caayriyo deegaanka mamnuucan ma yani taa federaalka lala saxiixday in si nabadgelyo ururada ay ku joogan barnaamijka dawladda deegaanka Soomaalida xisbiya ay noqdaan hawlahooda ay meesha ka wataan marka
مح مصطفى جار هو مصطفى جار هو كان مجرس أنا تعرف أرتوا تاس ويه مد الكلام إيه هو ري أرتوا أنا اللي يروه مدة كوسو جري ما ملكه هذا كهر وحويا هي ده هن اللوكال كه معاقد أيتوبي كشقي يكسر شقي ويه وأنا خبرات بدن وأحنا إسلام يا هي مركي لسبور برد قال بدن إن من إيه هو ري يا هي منا ويا حسين قاسم يا هي إيه هو ري بقول كه بقول نعمة ويا حسين قاسم وحويا نن اسكو ولا كري يا نن محجرنا يساي قبائل كن كل دون يا الصومالي دن صومالي سويا دبوا اسكا ضد حكاروي نن اسكو ولا كرماها إيه لكن حسين قاسم وحسكو ذكر حسين قاسم لكن نن كي انه رول ليه هاي وانن ير او مسكح في يوي هي وانن ير يريد يسا يا الصومالي مسكح مسكح صار اسمها وانن واحد بدل فاهم هاي يوي إيه وانن قر قادنا يسيس منو كدو قر قادنا يوي حوي وانن رجوي خدو سقر قادنا نن بعد بعتها حسين ما قر قاته وين قرأت؟ بس ينن قرأتها، وأبحوي يرمعها، نين اسمه بدل كسياسة دي أرمها إن فهم يرى معها، وأنا واجي أسأل كسيه رقربها هي حاجة سجى بدناوي، مركا أو شيء والله وحفي عن ما برد عمار إن كان مكت، وحسين قاسم، ها، حنا إزلاه زيالي حافظنا إلى ده بورت إلى ده مدالير، دي مركا وتابوش هي بقى، مركا إن سكر صي أها تبع نين كاسي إنه هو اللي ليه هاي ميسكو سعرين هاي، مصر وين زين؟ إنه نين كلا صوب بحنا إنه نك أنا ودي ما يصير حب شر ما شيء جيّا. ها صير حبته شيء جيّا. حبته شيء سو ما شيء جيّا. هاي. لا والله منه وحي يجمع حنا. وين قرتن؟ حسين قاسم وحي يجمع حنا. عبد هورنا وحي يجمع حنا. لكن صير جود وحنا على سجرينا يا دجان كسمارو سود عيتها. يعني دي لا والله على الأول السبب برجع مثل قادن لا. لا قادن لا. هاي. إني وي دول دجان كسمارو دو حد وحمر يا مرحلة قلصن بمرحية. هاي. مرحلة نقالي دول كتري بمرحية. حرد بس هذا. مرحلة وحمر يا دتكو أنا نقالنا هاي سنين هدي به كوسو مقول يا شقفي علينا هي سنين عنقبتين ما جرنا في ناس إن ممكن الأولون جرينا أي عنقبتين سعرين إثيوبيا وحويان دجالة إنتي قشاي سياسة دين أي جبي أهم بلغة شرط وحلا لوح إحنا قارها أي وحلا لوح يسبد لها نم والباب أي كوه حسان تاعي حقوقي رجال بيت كلاجة هلا إثيوبيا ذا كروم بسكوت علني سيدور دجال كحوالا كم سيا فرقوا رد بحط قيب وحيلة هذا هاي عبد عادل وهو جانك هو رقول يوسف لما تجلي هذا مصطفى قاعد سهيان حزب بيبي وكثير سنين هاي وانا حزب بيبي عبد عادل بقى اللي هو تحوكت رسمي حزب بيبي مرة دي سي دولد دو كجري حزب بيبي مين بس كي حبن بكي هاي نكسن دولد دي سوالة هذا ونشاقوا هينن فريسين كسن واد السبب نكا قول له يسو وقرقر تمن يابا اللي يقول له يسو حانو حسين قاسون وحفي عن كسو كين مرقا محاي كلها تأردس نكا صورتا وانا مسرع يابا اللي قرتا نكا سوانا جيسي اوي هاي وقاد بينا اقوب بضانتا هاي ان ما قرنا يسايل افتو يسو وقصحاد الصوغلو حين انه صحه سوغلو اد بيغو بدنتahay لكن لبا غرب وحان شيغينا اسبدل موغ وين لا سو سوده ايا سو سوده او كدحي دونا دوله دغانكا سوماليدا وانا اوغان دونا او ما حسنت دغا جوبلان ما تغينا جوبلان يا دولتها خلاف كود عرك ايو اسكو شريريا مرما مركا كدنبايسا و سيكولانايا دولت سومالي وحان مودا سيدور نيكا سو دبعده هدا هادلادا كسو ييرن سيده وزيرك غاشانديكا اي رئيس الوزاره iyo xubna kala hadlayba hadalladii hore looga yaqaan hadalada ahayn ay ku hadleen tusaale yar hadan ku soo qabto wasaaraha Soomaaliya wuxuu sheegay in ciidanka federaalka dalka ay ugu mas'uul ka yihiin meel kasta ay tagi karaan anaguna aan Jubaland dowladan ku hayn aanan u tagin ciidanka Jubaland ciidanka dowlad dagaal dhul ay ciidamadu dalkooda kamid ay inay tagen wasiirka shaqadaaguna wuxuu sheegay in maamulka Jubaland mas'uuliyadda qaaday in hadii xabad ku ridaan ciidankaasi ciidankaasi uu Soomaaliya joogsi maayo inuu socon wuxuu ila nuxmay weer gubanin ciidanka kasmaayo tagaan xabad kaba ridayaan لكن أرجع حسين ماشي اللي وشاقه يدل في الصومال أو يتجي يعني أرجع حسين إذا ما ذني رهادنا يعني بيري دلك حرين تل جولة جرا أرجع دلك الجولة جرا يدولد وقرشة قاعدة أصدق بلاد تي إذا ما أرجع حسين دلك لقى سعره دلك أنا دورش قف في عود كت عدو يعني صعنا بيري مرك هذا الله ما كت أول بكفر سبحانه قلته إيه هدي بيكون سو ما يقول يهرت هذا الله ذو ذو وحاوي وهذا الله كل نمد دبلوماسيين ودولة هذا رجع وسر يد حكومة ده هو جامين يأكل هذا هيام وي جوبلان دي اسبدل بابا كدع ودوغي دو احمد مدوبان دي بوسو على مساري الياس بدل كبوسنين اللي يدهدنا بس دورت اخسغنا ماشا لغو دورتي او دوك شعب كا دورتي اسمو دورانين دد كا دورتي هدي به كوسو مو قول يا هاي هل كاسينا وحويان و وبرنامج دولد اي دوني سقبي هام احمد مدوبان بدل بوسو جوغي ان اسبدل لغو سميو إذا ماذا كوكالا سوغن جوبلان يو كوكالا سوغن هدي به كوسو مو قول يا هاي يدعنا ذا كلام وادد ولا لا أو حبذ سكوري مهيان سيد سركيش وبشجعان لكن وحويه
قفك دي كوكا دحجري وحو حينا يا احمد بدر احمد بدر انا دي وقتي سوا سو قاتاي حكم كان وا وح وروريغا ويه دولة الفدرالية الصومالية أنا ويكون صحن تاع إن برنامج كاسي قبيها هم بمعيش على جسارة أحمد مدوبي أو قف كله بدلا أو دناها جوب اللي أنك شقية يا دناها ديجان كاسي لا دورتو أو كوحي كده دو دو دينشر كونفورت الصومالية هدي به كوس مقول هي مش على جسارة ووح ما قرنا يساي آد يا آد وهابون وي مركا وسود وينينا قرشها الدولة دو أي وضو أحمد مدوبي ينا إنه ما قرنا يساي حلق ونصل هابو جوجاي إستغنى إنه ماشي هدي به كوس ما يقول لي كتنزله أدي أد بنا إستغنى وصل وينينا وحوي جبلا هذا أمي كان حبضه ما بهنا قيلا وما بهنا قري يقتشف يوم محان كلها وما بهنا إسدل حيض وما بهنا وحوي بهنا تاي نبضين وحوي بهنا تاي إسفهن وحوي بهنا تاي هدي به كوس ما يقول لي ستنزل به بهنا تاي مركا حالود هكذا سمر يساي شدو أدي أد بو ماتسن فرق الدولة يا لدكرة ما ماتسن دي برايب سيجر قرأي ملفقنا غارسيا كبيها برامج كان انتا يكسو قبل قبيرنا انتا برامج كان برامج نميدا وكل مدونو سيدا ينو تقليو